عندي انا سؤال. طاش شيء هو بنفيد الان كبار العلماء قام الديطار تنبعين اذا نقلوا الينا فتوى في العقيده فتوى في التوحيد نس الديطار تنبعين ثاني نا ترانسمتوين دنيا فتوى في تشتي بسيم التعقيدس نقبلها اي برانوين نعم نعم نقبلها نعم هو برانوين كيف فتوى الان ليست في العقيده في صلاه ثم ما منعوا من الصلاة هم منعوا من اجتماع مؤقت لهذا الغرض وعندهم أدلة وعلماء ونحسبهم الله حسين أفضل منا لماذا لا نقبل هذه الفتوى؟ فردينس أمي بأبرانوي فتفون بريديطارة فرششتية بسيمة سيكامون سيئة تابرانوي فرششتية سيئة بسيمة سيئة بولي نماز مجمال أتا نكبتان دالوي نماز نكبتان دالوي ذاتم توبين برنما تكيمون سيئة فالش Në çfarë nëzihe pra, jo pranat djetare, fetfarë për qështje që janë ma madhështore dhe për këtë qështje që ne kemi logari, kemi mentir mjeti djetare që kanë shpletu librat e djetare mërshme dhe kanë gjithë dhe thëtë atë qëfar është më dhe bishme për muslimat. El ilm nuk të wahide. Dija është vetëm një pike vetëme. El gjuhal gja ajo akër. I një randët atë pikë vogël e kanë bëha gjigande. Gja atë fetua kibar ulema? من يرتوين قاورت الثواب ديطارة؟ سمعنا وطعنا شو ما فيش فشت؟ لو يوجد أي إشكال عليهم أنا صنعت الذي أمرني الله به دي أشتا فيش كان ثن ديطارة وكريو ونا يبين ذا ماتورا ونا كان كريو بلقي من تام سيشت من دجو ديطارة نوك هل أمتايمة شو نعم